سے بھی ساتھ حدیث شریف کی اجازت وہی سند ہے تقریباً ہم کو بھی ہماری ثابت حدیث میں جائے اور ان کے علاوہ مولانا رشید صاحب نعمانی مولانا حیدر ڈھاکہ بات کی ہے جو بنگلہ دیش کے بڑے عالم بہت مدنی شاعر احمد شفیع سے ان سے بھی دونوں صاحب سے ہمیں اجازت دی حدیث شریف پڑھنا مسلسل بالأولية موجود. بسم الله الرحمن الرحيم. قال رسول الله صلى الله عليه وسلم ارحموا من في الأرض الراحمون يرحمون من في السماء يرحمون من في السماء يرحمون من في الأرض يرحمون من في السماء. البخاري في رواية النبي صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات فمن كانت ومن كانت هجرته إلى الله ورسوله